سلام سلام كمية سنحون فتوات تخاتاتلتنا ببزل لكم سلام كخونو لكم نتمنى أمن لهم مرادما سبب سرعة نبير ترانا السماء إذا كابزلو أسدما أمريكا مسير ترازنا برازم دنا كما حيش مهانا أفليتا لا حزدما مسير ترا ركب مجمرن في اللوق حضات منقصات أمريكا دما مسنير ترا مينستر وزاي بودا عثمان صالح رخو مهانم تجلي سلام كم دما مينستر زينا يمان جارو مسكال دما أبناء إكس قطعنا مسير أمريكا زلوا ومزمدنا جلي ساملو بزعباز دما حابيرنا خنرينا كم دما نزيومون قادم مسلسلو حابير تاتزلكم مسير لخوك سامو ودات هذا الفيديو حابيركم نصنعه الشمو قدامي فيديونا دما إيرمس دما مرقص أفلت اليوم من دابر يزركب له بزعو دما زهاو مرسلو اسكي نزا فيديو زي لايكم برجمرا مرقص يبلكان زبلو سبات مرقص يخم عريوني إليهم جن كريوني كولونيهم مرقص أي حانتيا حزب تقرأي كموت يبلون حزب إرتراون كموت يبلون فتح حزب إرترا زحتت زنبركو حزب إرترا خي موتيو أبغون حزب تقرأي زخونكو خا حزب تقرأي كي موتيو جن أم مرقص إنا أم متكلنا أتبلو زلهم سبات جن حانت نجرسكي كرئيكم مرقص يخم تمالي أبغون حزب تقرأي بمخان نحزب تقرأي دمس مخاني حقي أوكي انت دعاكم أخوينو أبت أوانتي كابتو تزاربول زنبر زرا وحادن تاينيرو جونوسايد تقرأي زي قبل أي مقالستنان زبل كأحانتي بتعمل هبتي جرحونيرا أبز أوان زقن نتي أبل على تقرأي جونوسايد زفت سمع أبي أحمد كم مسارحتنا أو مسؤول سريحنا أنا بإرتراخن كيد كتبوا خلهم مرقص مقيار بيكونن أبي أحمد مستقرأي فتشتم سأل اللو نزخون تقرأي يقتل يعسر يشوي كله يزقبر نزخم زعين النجر زقبر زنبرن حجون زقبر زلو مسؤول كنسرحنا مالت تمالي تدنقص علو زنبركا حزب تقرأي تمالي تحاليلو زنبركا حزب تقرأي أنصار مخان مالت دواي كونن ازي نبوليتيكا ربحا إلكا اتقاقيو جيغا بزوح مرقص اتاتكت قير قبركايو جونوسايد تقرأي اتبلو زنبركا أبي أحمد بزقبورو أبي أحمد بزصاورو أبي أحمد بزعكبو تفلال حيل اندحر نيرو هجين من تعين أبي أحمد مليسكا مقال ستيت قبرو لها أبي أحمد مسراويتو أب تقرأي آتيو قبن فتسيمو اندحر إلكا نتوم إتوبياويان زخونو تقارو زي نحافة زي رهره زي دنقص أبي أحمد هجي كمي غير كان أب إرترا مسؤوك آتيو يكتب لها نإرترا وتعدى نهزب إرتران كره رهالهم تحسب لها مرقص يخوم أنا تصرو كبلكم زدلي نسخم يخوم أمو الداتا حجي أمونغو تقرأين أمونغو إرتران بزلو وسلام أزي يقبل إيه بمبالكم زخوركم سبات سقاب زردعكم እግዚአብሔር ይርዳአኩም كبلكم دلي سسناي كابز مصالما معبل دما حزب إرترا صمدو تقبيل ورز بالحتو ندا حتى يزركب زلو كوب دما بزعبا صمدو دغفتن تقومتن حساو من العلو ندا تخارخوريم زلو زعبو دما حانتي فيديو حيزلكم مازلغو اسكي نافتا فيديو بحكم حزب إرتراس بماجوريتي تقبلوا الكالت امن ورسي حوي ابز دياسبورا زلو او استاغو زلو تقبلوا الكالت امن بزتريو ناي ابزناي صمدو انا تقبلوا الى زامن مهنات انت مسلكا سلام صليس يلن سلام يا تابلا على سلام نازلا اتزمص جن ابت مغدا هتعري تخل وين عملت تتحلينا ابت مغدا نعري نخلينا جن سلام نقدم تزبلص خمتو زلغاي نقدم نعمل فاميلي تخوين كان نقدم فاميلي تبلمو دحري هاندا غربيت كحد كتعرق خليها السو جن ابو شخا زلو جن دا تعرارخات ناي دغ زلها ان بين ممزني حتى قبيلو الكابي اخري ماشي ابز ما حبراو تخينا ابزي اتيم دلو مساخه انا فوتومي صاينا تفوتومها بغزانيا اغن ما قبل حوي نزي نزحونا دا انا خملالو انا سي تردي غني از صمدو دغبرو دلو سي قدم حجوي ني حدا انا يلو تزاريبي تسباي تردي غني انا حدا انتايد بالينا قلت يلو دزارب ولا حدا يلا نبني حج غاني وساتم يم مرحو دلو تم قربت دك سبيت بتي سلطان دلو ني هاجرنا تردي غني وساتم مرحو دلو وساتم يم صمدو دغ دي لم حج عن تግራይ دوزنا زلو لا زي حدا انا كنت حزب زبل زي فلطي مالت نورمال غاشا مسكا خلو كل غزي نعو سامع قالات وي كانوا عزود سامع لا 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 بزعبانه كل درا حسان غير سمع حوي وارساي انا تخن ترديخني انا ولا خنا خايف بوليتيكا فلطه تبلين جيم ترديخني ازي ارغيت سباي اجوين قدم دغبره ترديخني
حدا هزبينا قلقليلو لازم كل محواتنا أطفيهم على تقرأي تفهم على يلون ترجعنا أسر يدن حج أني صمدق أني نخيناتيو فوت لك إذا صمدق ود صمدق ولا نخيناتي قلت لك أنا خينات مخانو هالو كل زي صنح حنس هذا الشيء تقبلوا الكلام مو ورثي نفسي بيني هذا أبيني أخي رأيي كنقرأك مع عبل من على مثلا صحان زيك سامع نخلنا أنا بنفسي تقبل له تردهني استقبلوا سبعتون يريه ورثي لحن أجوبه أبزيار اللي هو حدوثي أتم بهنا سوف أزور أخر درجة هذه كان مو هيدا أبوه أجي هزب استقبلوا الكلام مو بيني هذا أبي حج مع عمل شيء زي ما قبل خانس اندوس انت يتسقم لا عارف حزب واحد على ده انا قريت عندك زارقين مو حزب دعمو حزب كونه كويناس لزي دلي مستم كومبوزو مستولو سبات عند ورثي حوي فينا تقبلوا تعاليم له ردهاني كابتور تعاليم له كنجد كحرس يجدلي እተና ፖለቲካ ጉዳይ ግን ተም ፖለቲከኛታት ዝፈልጡ እንታይ ይትጅ ለው ወይ እንታይ ሓስብሎ ተም ፖለቲከኛታት ዝፈልጡ ኦኬ አና ግን ሰላም ስለንደሊ ብዛዕባ ሰላም ያህን ሓስብ ዘለና ኦኬ ሕዝብ ሕጂ ኩናት ስለዘሎስ ትጽሙዶ ገዳሲ ይሃትልና እንታይ መረጋገጽሎም አበይ ለኾይናት ኩናት ኩሉ ያክሉንሲ በኸመ ፈይድና እዚህ የለ ዳሞ ትጽሙዶ እንታይ ያለው እንታይ ዳሞ ቆምላ ተባይስና ከነበር ካብዚ ምውፃእ ድማ ናብ ኤርትራ ደስ ዝብል ነገራት እናተሰማዕ ይዝርከብ ዘሎ ፅምዲ ኣሜሪካን ኤርትራን ድማ ተጠናኺሩ እናቐፀለ ይዝርከብ ዘሎ ካብ ድማ ፍሉይ ልኡኽ ሕብራት ኣሜሪካ ድማ ምስ ናይ ኤርትራ ሚኒስተር ወፃኢ ጉዳይ ዑስማን ሳላሕ ክራኸቡ ምዃኖም ኣፍሊጦም ኣለዉ ብዛዕባኡ ድማ ሓደ ሓበሬታ ሒዘልኩም መፅእ ኣለኹ እስኪ ናታ ሓበሬታ ከምርሕኩም ፕሬዚደንት ሕብራት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ካብ ዝመፅእ ንድሓር ሃገሩ ኣሜሪካ ምስ ኤርትራ ዘለዋ ዝምድና ክመሓየሽ ከም ዝደሊ ሓቢሮም ምንባሩ ዝግለጽ ኮይኑ ሕጂ ድማ ምስ ኤርትራ ርክባት ክግበር ጀሚሩ ምህላውን ፍሉይ ልኡኽ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ሞስዓድ ቦሎስ ድማ ምስ ናይ ኤርትራ ሚኒስተር ወፃኢ ጉዳያት ዑስማን ሳልሕ ክራኸብ ምዃኑ ተገሊጹ ኣሎ ነዚ ሕጂ ዘሎ ሓድሽ ምዕባለታት ኣመልኪታ ሓንቲ ኣፍሪካን ኢንተሊጀንስ እትበሃል ማዕከን ዘርጊሓቶ ኣብ ዘላ ፀብጻብ ዶናልድ ትራምፕ ምስ ኤርትራ ርክባት ክግበር ይሰርሕ ከም ዘሎን ድሮውን ምስቲ ኣብ ኣሜሪካ ዝርከብ ኤምባሲ ኤርትራ ርክባት ተገይሩ ምህላውን ያገሊጻ እታ ማዕከን ቀፂላ ኣብዚ እዋን ናብ መበል 80 ሓፈሻዊ ጉባኤ ውድብ ሕብራት ሃገራት ንምስታፍ ናብ ሕብራት መንግስታት ኣሜሪካ መብጻሕ ዘካይድ ዘሎ ሚኒስተር ወፃኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ብምሕዳር ዶናልድ ትራምፕ ንምርካቡ ፍሉይ ልኡኽ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ሞስዓድ ቦልስ ተላኢኹ ከም ዘሎን ክልቲኦም ድማ ርክብ ክገብሩ ምዃኖምን ያገሊጻ ብምሕዳር ዶናልድ ትራምፕ ሃገሩ ኣሜሪካ ምስ ኤርትራ ዘለዋ ዝምድና ከመሓይሽ ዝደሊ ዘሎ ምስ መጥቃዕትታት ሕቲ ኣብ ልዕሊ እስራኤልን ኣብ መራኸብ ቀይሕ ባሕርን ብዝተሓዝ ኣብ ቀይሕ ባሕሪ ተፈጢሩ ዘሎ ኩነታት ከምኡ ድማ ኣብ ሱዳን ዘሎ ግጭት ነቲ ዞባ መሊሱ ናብ ካልእ ነውፂ ከየእትዎ ስግኣት ስለ ዘለዎ ከም ዝኾነን ምስ ኤርትራ ርክባት ብምግባር ድማ ኣብ ፀጥታ ቀይሕ ባሕርን ኣብ ሱዳን ዘሎ ኩነታትን ከምኡውን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ብዛዕባ ዘሎ ምዕባለታት ሓቢሮም ዝሰርሕሉ መንገድታት ከናዲ ይደሊ ምህላውን ተገሊጹ ካብዚ ምውፃእ ድማ ሚኒስተር ዜና የማነ ገብረ መስቀል ድማ ብዛዕባ ኣሜሪካ ኣብ ኤክስ ገጾም ዘሕለፍዎ መልእኽቲ ኣሎ ብዛዕባኡ ድማ ሓንቲ ሓበሬታ ሒዘልኩም መፅእ ኣለኹ እስኪ ናብቲ ሓበሬታ ክንረሕኩም ሚኒስተር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ኣብ ናይ ኤክስ ኣካውንቶም ከም ዝውፅኦ መሰረት እንተዳ ኮይኑ ኣብዚ ሰሙን እዚ ብዕለት 30 ጁላይ 2025 ፕሬዚደንት ናይ ዩናይትድ ስቴትስ ኦፍ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ሓደ መልእኽቲ ከም ዝለኣኸ ክገልጽ ከሎ ኣብቲ ዝለኣኽዎ መልእኽቲ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ድማ ኣብ መላእ ዓለም ብምምሕዳር ናይ ባይደን ኣጋጢሙ ዝጸንሐ ኣብ ምምላስ ከም ዝርከቡ ክገልጽ ከሎ ንሱ ጥራይ ዘይኮነ ኣብ ዝሓለፈ ዓመት ወርሒ 11 ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ካልኣይ ግዜ ናይ ኣሜሪካ ፕሬዚደንት ኮይኑ ኣብ ዝተመርጸሉ ግዜ መልእኽቲ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ከም ዝተቐበለ ነዚ ድማ ኣድናቆቱ ክገልጽ ከሎ ከምኡ ድማ ብምምሕዳር ትራምፕ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዘሎ ዝምድናታት ንክዓቢ ቅንዕናን ምክብባርን ተመርኪሱ ቀርኒ ኣፍሪቃን ኮይኑ ቀርኒ ኣፍሪቃ ሓሊፉ ድማ ኣብ ቀይሕ ባሕርን ሰላማዊ ዝኾነ ፍታሕ ንኸምጽእ ክሰርሑ ምዃኑ እውን ገልጹ ከሎ ዳግማይ ድማ ክብርን ኣፍራይን ዝኾነ ሃገራዊ ዝምድናታት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንኽሰርሑ ድልዋት ምዃኑ እውን ገሊጹ ኣሎ ካብዚ ምውፃእ ድማ እዚ ወዲ ድማ ብዛዕባ ባሕሪ እናተዛረበ ይዝርከብ ዘሎ ከምኡ ድማ ንመንግስቲ ኢትዮጵያ መልሲ እንዳሃበ ይዝርከብ ዘሎ እስኪ ሰሜንያ ንመለስ ሰላም ቀጣ ወደ መልእክቴ ልግባ ወደ ፒፒ የወድ በሻሻ ቡችሌ ወደ እናንተ ነው እባካችሁ አትፎክሩ ፉከራ ሽለላ በእኛ በኤርትራውያን ባህላችን አይደለም ነውር ነው ምታደርገውን ታደርጋለህ አሰብ ወይ ቀይ ባህር ሶሻል ሚዲያ ላይ ያለው ገና ነገር ንገራችሁ ጦርነት ለማንም ሰው ለማንም ይሁን አይጠቅምም ሰው ነው የሚበላው
በተለይ የኤርትራ ህዝብ ጦርነት ጥሩ አድርጎ ስለሚያውቅ ጦርነት ፈላጊ አይደለም። ግን ሶስት ጊዜ ነው ግን ምለዋለሁ እናረጋለን ካላችሁ ሰይጣን በቁም እንደምታዩት እርግጠኛ ሆናችሁ አድዋሉ ማንም ሰው አታስፈራሩ። شموفت واتخاتلتنا نلمعنت نرنا حوريتا نجي مسنيرو كساو قصال بحدش لسان رخب كن فيديو متاخم لكن بعد توسعوا سنة جزي